السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شاہ۔ اس ٹائم ناظرین، اس ٹائم امید آباد چوک، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، امید آباد چوک وچ لڑائی ہوئی ہے، بجھنے وچ آیا۔ لیکن اجے مکمل کول پتہ کس طرح لڑائی ہوئی، کس طرح نہیں ہوئی۔ مزید اپڈیٹ اگر ہوئی، انشاءاللہ لازمی دساں۔ پولیس نی انتظامیہ بھی آئی گئی ہے موقع پر۔ جی، السلام علیکم جی۔ جی جناب، لڑائی کس نی ہوئی اج؟ لڑائی بھائی ساڑی انہاں نال پہلے تنازعہ چلی رہیا سی بھٹیاں نال۔ جی۔ بھٹی یاسر، بھٹی ابرار، اس نے یعنی چارے بھرا جیہڑے اس نے شامل ہن۔ جی۔ اج تو تقریباً 15، 20 دیہاڑے پہلے ساڑا انہاں نال کوئی جھگڑا ہویا، ٹھیک ہے۔ اساں نا ایک پوترا، ایک کزن ہے، اس نے انہاں غلطی نال لت بھنی اوڑی، ٹھیک ہے۔ اے اس نے پر انہاں دباؤ بنائی کندا کہ اساں بدمعاش بنی گئے ہاں۔ جی۔ اس نے باوجود ساڑی انہاں نال پھر بھی اختلاف کونی سی، اساں آخیا چلو انہاں نی بھنڈی ہے، آپس وچ صلح ہوئی جاسی انہاں نے۔ اس نے باوجود ایتھے پی سی او پر میں اپنا بیلنس کرانا سا لگیا، اس بیلنس نے دوران ماڑا انہاں نال تھوڑی جی کوئی طرح کلامی ہوئی ہے، ٹھیک ہے۔ اتھے ساڑی بول چال چنگی بھلی ہوئی ہے، اساں تھانے گئے، او بھی گئے تھانے، انہاں درخواست دتی ہے پہلے۔ کدوں؟ اج؟ اج؟ اج تو تقریباً 15 دن پہلے۔ جی۔ اساں بھی درخواست دتی ہے، انہاں بھی دتی ہے، پہل انہاں کیتی ہے، پھر اساں بھی جی درخواست دئی آئے ہیں۔ اس تو بعد یہ ہویا کہ انہاں اساں کی شامی 2 گھنٹے تک انہاں نے، خیر انتظامیہ نے اسی بھالیا، اساں آپ انتظار کرنے رہے ہیں کہ آئی جان تے صلح کری گھناں، ٹھیک ہے۔ انہاں پھر بھی ساڑے نال صلح نہیں کیتی۔ دو بھرا آئے 2 گھنٹیاں بعد، 2 گھنٹیاں بعد انہاں اچھی کے دو بھرا بیٹھے ہن۔ اساں کی تفتیشی صاحب آخیا کہ ابرار کیڑا؟ اساں آخیا جی او اتھا کونی۔ انہاں آخیا جی بلاؤ۔ ماڑے نکے بھائی نے ناں کندا، بلا وجہ انہاں کندا، اس لے او شامل کونی سی لڑائی چ۔ پھر انہاں نے ماڑے نکے بھرو کی بلایا، میں اپنے بھرو کی بلائی کندا۔ انہاں نے بندے دو جیہڑے اتھے انتظامیہ کول بیٹھے سن، او بھی جناب بئی گڈی راہ پئی گئے۔ شامی اساں 7 بجے اتھوں نکلی تے آئے آں، 15 بندے تھانے بیٹھے ہوئے، دوواں بندیاں انتظار کر رہے ہیں، کیاں اے بدمعاش ہن، انتظامیہ کیوں نہیں نوٹس چایا؟ اس نے باوجود اساں دو درخواستاں اس تو بعد پھر جائی کے دتیاں۔ انتظامیہ آخیا تساں کوئی غلط قدم نہیں چانا، اس نے پر اساں ایکشن آپو گھنساں، ٹھیک ہے۔ انہاں اس ویلے تک کوئی ایکشن نہیں گھندا۔ اج کیا ہویا؟ اج جیہڑی بھنڈی ہوئی ہے، اتھے بیٹھے سی، میں گیا سا بجلی دے دفتر کول، ٹھیک ہے، بجلی دے دفتر کولوں اے نکلیا اپنے گھروں، میں ویسے اتھے کوئی ٹینٹ سروس نا کم سی، اتھے گیا سا۔ اتھوں اے میکی رکھیے تکنا آیا۔ کون تکنا سی؟ پھر یہ جس بندے نال ماڑی اج بھنڈی ہوئی ہے، ابرار بھٹی نال۔ جی۔ ٹھیک ہے۔ اس تو بعد میں اتھوں تکنا آیا، میں پھر بھی نوٹس نہیں گھندا، میں اتھوں آئی گیا واپس۔ اتھے بیٹھے سی الیکٹریشن نی دکانا باہر، میں کولوں نکلیا، میکی رکھیے تکنا۔ جی۔ میں اس کی آخیا، یار، تو کیا وجہ، تو کیاں ماڑے نال اس خار بدھی ہوئی ہے؟ کوئی تکلیف ہی تو تو دس نا، سامنے کیاں نوچنے؟ بڑے تہاڑے منتاں کرنے نے، اساں رضینامہ کرساں، تہاڑے بڑے بھی اگے نہیں اچھنے تے تو کیاں اکھاں کرنے؟ آنا تہاڑا چاچا ماڑے کو معافیاں منگنا، منتاں کرنا۔ آنا اساں نا رضینامہ کرنا چاہنے، یار، نہ اساں گھلنا چاہنے آں۔ تے جی۔ تو ماڑے اتھے بدمعاشی کرنے واسطے آئے۔ بس میں اتنی گل آخی، میں اتھوں دھکا دتا سی، بندہ اتھے گواہ سی، ٹھیک ہے۔ ہن انتظامیہ آئی ہے، ہن ماڑا موقف سننی سی لگی ہوئی تے لئی گئی ہے، اسی نہیں پتہ ماڑا سنیا یا انہاں نی غلطی تکی تے گئی ہے۔ اس ہن انہاں نی دکاناں گئی ہے کیڑی کاری؟ اج لڑائی ہوئی ہے صرف انتظامیہ نی وجہ توں ہوئی ہے۔ اس دن وی جیڑی اتھے گل ہوئی ہے، ماڑے بھرو کی آخی اسے گل، جیڑا ساڑا بھرو خرم صدیق نی لت بھنی ہے نا، انہاں اے غلطی نال بھجی ہے، اتنے جوگے ہے ہی نہیں جے ساڑے بھرو نی لت بھنسن، ٹھیک ہے۔ انہاں اس وی اے گل آخی ہے، ایک ساکی اساں کھڑکی لایا، تے تساں ہن رہی گئے ہو۔ اساں چوکے وچ بیٹھے ہوئے ہاں، اساں کی کڑکی لان، اساں یہ چاہنے ہیں بس، اور اساں کچھ نہ آنے۔ انتظامیہ کے اساں درخواست کرنے ہیں کہ مہربانی کرو، انہاں پر تھوڑا، انہاں نا ہتھ کنڈا کڈو تھوڑا، جے انہاں پر تھوڑا قابو پاؤ۔ انشاءاللہ، بڑی مہربانی۔ شکریہ۔ ناظرین، اگر دوئی پارٹی بھی اپنا موقف اگر بھی دیسی، انہاں نے سننے میں حاضر ہاں، دوئی پارٹی برابر ہاں، لیکن گزارش کرنا تھانہ ایس ایچ او چکسواری کی عبدالقدوس شاہ صاحب کی کہ اس معاملے کی مکمل تحقیق ہے، انہاں نے کوئی گل مکاؤ تاکہ اے روز نازی لڑائیاں نہ ہویاں، اس طرح نازی جانی نقصان ہوئی سکنا۔ جزاک اللہ خیر۔ اگر دوئی پارٹی ناظرین اپنا موقف دینا چاہنی، انہاں نے میں حاضر ہاں۔ تو باقی اللہ تعالیٰ کے دعا کرنے، اللہ تعالیٰ خیر کرے، سب معاملہ حل ہو جائے۔ جزاک اللہ خیر۔